سلام منی برات و سنگتاں۔ مرچی چو گپ اے پیمیں کہ یک روچے یک ہرے گوں ہپسے گوما بحث کنگا، تکرار کنگا، دپ جنگی کنگا، جاک و کوکار کنگا تاں، مڑتگ تاں، یکی دومی ءَ کشت کشار تک تیار تاں۔ پرچا کہ ہپس گوشگا ات کہ کاہ رنگ شینزیں و ہر کوکار کنگا گوشگا ات کہ اناں، کاہ رنگ شینز نہیں، بلکہ کاہ رنگ سبزیں۔ یکی گوشگا شینزیں، یکی گوشگا سبزیں، دوئیں کوکار اتاں، مڑگا اتاں۔ اچانک ءَ ہپس عقلا کار کت کہ ما پرچا جنگ کنگا ایں۔ گڑا ہرا درائینت گوشتے کہ واجہ ہر شریں، تو گوشئے کاہ رنگ سبزیں، من گوشاں شینزیں، من تو مڑتگیں، من تو جنگ بکنیں، یکی دومیگا نقصان بدییں، بہتر ہمشیں کہ من تو دوئیں رہیں جنگل ءِ بادشاہ بزاں کہ شیر کرا، بلے منی گوں تئی گپانی فیصلہ شیر کنتیں کہ کئے راستیں و کئے غلطیں۔ ہر رازیگ بیت، دوئیں ملا ملا نہ شتاں شیر کرا، جنگل ءِ بادشاہ کرا۔ ہنچو کہ شیر کرا سر بیتاں، ہرا وتی دپ پچ لکوشت، کوکار کو، واجہ شیر، تو فیصلہ بکن، پرچا کہ اے ہپس سکیں جاہلے، ہچ سرپد نہ بیتیں۔ من صباہیگین ءَ کوکار کنگایاں کہ کاہ رنگ سبزیں، بلے اے ہپس گوشگیں کہ کاہ رنگ سبز نہیں، شینزیں۔ نی مئے فیصلہ تو بکن۔ شیرا یک برے دوئیں چارتاں و دیم ہر نیمگے کتے گوشتی کہ واجہ ہر، تو راست ئے، کاہ رنگ شینز نہیں، بلکہ کاہ رنگ سبزیں۔ ہر گل بیت، دیم پہ ہپس نیمگا کت گوشتی کہ اے ہپسا برت، 4 سالا تک ہنچیں جاگہا بندتے کہ اودا کاہ مہ بیت و ہرچ صحبا چار ترندیں لٹ اے ہپسے بڈا بجنت۔ ہر زیادہ گل بیت، ترامپولی جنان بیت، پشت مان دات و شت۔ بیچارگیں ہپس پریشان بیت کہ واقعی من رداں، منی گپ غلطیں کہ کاہ شینز نہیں، سبزیں۔ گڑا ہمت کو جست کتے شیرا کہ واجہ شیر، تو فیصلہ و دات، بلے منی دل منگا نہیں، من گستاکی کناں، اگاں جان سلامتی بی، منا بگوش کہ واقعی من رداں، کاہ رنگ شینز نہیں، سبزیں۔ گڑا شیرا درائینت و گوشت کہ کاہ رنگ واقعی سبز نہیں، کاہ رنگ شینزیں۔ من ترا اے واسطہ سزا نہ داتا کہ کاہ رنگ شینزیں یا سبزیں، من ترا اے واسطہ سزا داتگ کہ تو چہ ہرا ڈولدارترے، تو چہ ہرا شرترے، عقلمندترے، تئی قدر و قیمت چہ ہریگا باز گیشتریں۔ تو ہر گوما بحث پرچا کتا، دپجاکی پرچا کتگ، جاہلی پرچا کتگ کہ کاہ رنگ سبز نہیں۔ تو بایدیں ہرا کہ گوشتگا کاہ رنگ اگاں سبزیں، تو اے گوما بحث مہ کتیں، تو گوشتیں ہو سبزیں۔ تو نہ صرف وتی وہد زوال کتا، بلکہ منی قیمتی وہد زوال کتا و اتکگے ادا فیصلہ کنگ واسطہ۔ من ترا ہمے واسطہ سزا داتگ، اگہ نہ کاہ رنگ واقعی سبز نہیں، شینزیں۔ تو منی برات و سنگتاں، باز برا سوشل میڈیا یا کہ مئے شمئے کش و کراں بازیں انچیں مردم ہستیں کہ آ مدام چو ہرانی پیما جاہلی کننت کہ گپ مئیگیں۔ ما یک گپے گوشتا، آ ڈوک سر لکیریں، مئے گپ رد بیت نہ کن۔ باقی مردم درست نادان، ناسرپد، جاہل و بیوقوف آں۔ ہرچ گپے ما کتگ، ہما گپ راستیں۔ بلے عقل مندیں مردم ہمائیں کہ اے ڈولیں جاہلیں مردمانی گوما بحث مکنت، تکرار مکنت، جنگ و کوکار مکنت۔ بایدیں جاہلیں مردما بگوشیت، واجہ تو گوشگائے، تئی گپ راستیں۔ پرچا جاہلا گوشاں 100 کائیگرے زور مانیں۔ شما چی گوشئے؟ کاہ رنگ واقعی سبزیں، اگہ نہ شینزیں؟ جہلا کمنٹ سیکشن ءَ الما کمنٹس بکنے۔ دعا نے تو کہ وتی برات، وتی سنگت، وتی چک انور غلام یاد بکنے۔ اللہ میارے۔